Bonjour, chers élèves, les élèves de la deuxième année collégiale, toujours avec les évaluations. Aujourd'hui, Inch'Allah, on va voir la quatrième et la dernière évaluation en production écrite. يعني نكتبوا واحد مشهد مسرحي. Bien, on a deux exercices. عندنا مشهد غنكملوه كلمات مناسبة كتسمى un texte à trous نص دا ثغرات بها ثقب. Deuxième, غادي تكتب لي واحد الحوار بين ثلاثة أشخاص. Dans le premier exercice, on a 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. كل كلمة عندها نقطة. كل جواب صحيح بنقطة. Complète la scène ci-dessous par le mot qui convient de la liste suivante. أتمم المشهد أسفله بالكلمة المناسبة من اللائحة التالية أو الآتية. rideau, le rideau, الستار. Les actes, الفصول هو la division principale d'une pièce de théâtre. Les scènes المشاهد دونك المشهد باش كنعرفوا دخول أو خروج شخصية وشخصيات. saluer يحيي يحيى. prépare يحضر se prépare يتجهز كيتحضر شي حاجة. les maquilleuses هما العيالات اللي كيديروا المكياج للممثلين. pièce مسرحية une pièce مسرحية. auteur كاتب. ouvreuse هي السيدة اللي خدامة كتوري الناس بلايصهم. بيان لابيل اوسي بلاسوز. تياتر معناه عنده ثلاث معاني، اما المسرح المكان، اما المسرح الجنس سبيكتاكل داكشي اللي كنلعبوا المسرح اللي كتلعب، واما هو جنس ادبي سي اون اوفر ليتيرير ولا سان جونر ليتيرير. بيان دونك هنا عندنا واحد الحوار خصنا كلمات. veux-tu m'accompagner ce soir au واش بغيتي تمشي معايا هاد العشيه ثانيه. كوجوطون كيس كون جو اش كنلعبوا كيس كون جو دونك مسرحيه فكاهيه ديال موليير. لو مالاد ايماجينير هي مسرحيه كوميديه ديال موليير. اس اون كلاسيك او مودرن واش هي قديمه او عصريه. واش قديمه عصريه. كلاسيك قديمة. سي موليير كي اون ال يعني راه هو اللي كتبها. يعني لي دو زامي اونتر دون لا سال صديقين دخل الى قاعة المسرح. لي سبيكتاتور كومونس ا اريفي الجمهور بدا كيحضر. اي الابوستروف لور مونتر لور بلاص بدات كتوريهم بلايصهم. راه باديه هنا غتبدا بحركه سواء او سواء او سواء ا. Combien y a-t-il et de dans cette pièce؟ شحال كاين فيها من كذا وكذا في هذه المسرحيه؟ شحال فيها من راه باين المكونات ديال المسرحيه. ها الجواب. il y a 3 actes ثلاثه فصول et 13 scènes و13 مشهد. en coulisses في الكواليس les comédiens ممثلين قبل ما يدخلوا للخشبه كيتحضروا. لي بودر كيديروا البودرات لوجههم يعني كيماكيوهم. لي فيزاج دي زاكتور et les éclairagistes المكلفين بالإضاءة règle des éclairages نهاية المسرحية. à la fin de la pièce les acteurs viennent نهاية المسرحية الممثلين كيجوا عند الجمهور كيديروا باينة. le public applaudit donc الجمهور يشجع et le يسقط كيطيح في الأخير. le مذكر masculin هنا un verbe à l'infinitif هنا سواء مذكر سواء مؤنث جمع. هنا c'est un verbe non pluriel, non soit féminin soit masculin qui commence par voyelle, non féminin, non masculin. bien شنو الجواب؟ قال له واش بغيتي تمشي معايا هاد العشيه المكان واش هو؟ غنشوف اولا الاسماء المذكره. عندنا الريدو لو ريدو هنا ما يمكنش ما غاديش نقول غتمشي معايا الريدو. واش غتمشي معايا الكاتب؟ ما يمكنش. واش غتمشي معايا التياتر المسرح؟ شنو الجواب؟ est-ce que tu vas aller avec moi au تياتر؟ واش تمشي معايا التياتر؟ هنا شنو المعنى ديال التياتر؟ هو المسرح، هو المكان، هو ليديفيس، هو البناء. مزيان. كوجوطون واش غنلعبوا هاد العشيه؟ اش كاين في المسرح؟ اون كوميدي دو موليير واحد الكوميديا ديال موليير. لو مالاد ايماجينير. اس اون كلاسيك او مودرن واش هي مؤنث؟ واش هي مسرحيه؟ هنا هاد الكلمه هي الكاينه مسرحيه. دونك هل هي مسرحيه؟ اس
Est-ce une pièce classique ou moderne? Classique. مسرحية قديمة. C'est Molière. Pardon. C'est Molière qui en est. شكون كتبها؟ Molière هو الكاتب ديالها. C'est le dramaturge. C'est celui qui écrit la pièce. كاين شكسبير كاين Molière. Les deux amis entrent dans la salle. صديقان دخلا إلى القاعة. Les spectateurs commencent à arriver. الجمهور بدا كيدخل. شكون كتوريهم بلايصهم؟ مذكر بها مؤنث. هنا عندنا اوفغوز، عندنا اوتور، وعندنا اكت. هنا ما يمكنش لان جمع. هنا الكاتب ماشي الكاتب هو اللي كيوريهم. شكون هي؟ هي لوفغوز او بيان لوفغور او بيان لو بلاسور بلاسوز. وي قال لي شحال فيها من كومبيان ياتيل، كم من فصل وكم من مشهد. دونك الفصل هو اللي كبير. المسرحيات تضم فصول والفصول تضم مشاهد. قال لي راه فيها 3 لي زاكت اي 13 سين. في الكواليس لي كوميديان قبل ما يلعبوا قبل ما يطلعوا الخشبه اش كيديروا؟ يتجهزون. سو بريبار لي شكون اللي كيدير لهم الصباغه على وجههم؟ سي لي ماكيوز. لي ماكيوز بودر لي فيزاج لي زاكتور لي éclairagistes règlent les éclairages. À la fin de la pièce في نهايه المسرحيه les acteurs كيجيو كيحيوا الجماهير. في الفيرب سالوي اش كيدير الجمهور؟ كيصفق عليه كيشجعوه. في الاخير شنو اللي كيطيح؟ يسقط الستار، يعني نهايه معلنه عن نهايه المسرحيه. Je vais vous donner un exemple de cette scène. شنو هما les caractéristiques d'une scène de théâtre. يعني عندنا لي ديداسكالي مهمين بين قوسين او كتكون في البدايه بحال الشابو، يعني الطربوش ديال التكست. بيان كنبدا بالشخصيه نقطتين عارضه الكلام. كنبدا بالشخصيه الديداسكالي بين قوسين الكلام. كنبدا بالشخصيه كلام ديداسكالي في الاخير، او كنبدا بالشخصيه كلام كندير ديداسكالي الوسط وكنتبع الكلام. يعني ديداسكالي كنديرها فين ما بغيت، سواء au début de la parole au milieu de la parole et à la fin de la parole. قلنا هما الشخصيات هما 3 راجل ومراته مع ولدهم. دونك après une belle soirée passée chez la famille عالمي le couple Selmi rentre heureux comme نسيت هنا عفوا واحد comme un poisson dans l'eau. La mère sentant une odeur désagréable شمت رائحة كريهة، ريحة خايبة. هذه ديداسكالي نقدر نديرها حتى الوسط. sentant une odeur sentant ou bien elle sent. sentant int gérondif bien par participe présent. Elle sent sujet verbe. Oh mon Dieu, qu'est-ce que c'est? Oh mon Dieu, qu'est-ce que c'est? يا إلهي ما هذا؟ ريحة ديال شتشي يعني كيما تسينا البوطايق ما تحرقش حاجة. وي le père c'est l'odeur de la cigarette. هذه ريحة الكارو لأن فات كان كيكمي هو. c'est l'odeur de la cigarette. mais qui fume dans la chambre؟ شكون اللي كيكمي لينا في الغرفة هنا؟ أنا جملة استفهامية. من يدخن في الغرفة؟ mais qui fume dans la chambre؟ il pousse la porte. أنا هذه ديداسكالي دفعوا الباب. رشيد رمى بقية السيجارة وسحقها برجله. donc il pousse la porte. Rachid jette le mégot et l'écrase par son pied. le père retire la ceinture du pantalon. جبت الصمطة ديال السروال يعني بغى يعاقبو. نقدر نديرها في الأخير. mais qui t'a donc appris à fumer؟ mais qui t'a donc appris à fumer؟ شكون علمك تكمي؟ il retire la ceinture du pantalon. retire la ceinture bien retirons. bien جبت الصمطة قال له شكون علمك تتكمي؟ la mère غتكالميه. calme-toi mon chéri. calme عافاك عزيزي. calme-toi mon chéri calme-toi. il est encore petit. on doit lui parler doucement. خصنا نتكلموا معاه بشوية. la violence oui la violence n'est jamais la bonne solution. العنف ما عمره كان حل جيد. toi aussi تذكروا حتى انت tu fumais كنتي كتكمي et malgré les punitions qu'on t'a infligées رغم العقاب اللي كانوا كيديروا لك والديك tu n'as pas pu la jeter. ما قديتيش تلوح الكارو لحتيها بالرغبه ديالك يعني تكلموا معاك واخا العقاب ما نفعش. bien رشيد le cœur bat la chamade. le cœur bat la chamade قلبه كيضرب يخفق بسرعه يعني خايف. j'ai vu le héros d'un film qui fume. شفت واحد البطل ديال واحد الفيلم كيكمي يعني التاثير ديال التلفازه سورتو هاد الافلام التركيه في دوزيام مكسيكيه. et les parents
éteignons la télé. أطفأوا التلفاز. Voici l'une des conséquences de notre négligence. قال ها هي وحده من النتائج ديال الاهمال ديالنا. خلينا الدرب بوحدو ما راقبناش ما كنتكلموش معاه. رشيد excusez-moi mes chers parents. Excusez-moi mes chers parents. عذرا والدي العزيزين. Je ne recommencerai plus. Je ne recommencerai plus. ما عمري ما نعاود. الى هنا كينتهي الفيديو. نتمنى انكم تكونوا استفدتوا. الى اللقاء فيديو جديد ان شاء الله.